سلام سلام كبرات تخاتلتنا كمي كنيهم أبزلهم مو سلام من تأنان كون لكم نتمنى نايلو معالتي كأكمتي أقدم صحفكو ناي مودة أكفل ناي أعينسي مالتيو سلازي بحوار كوينا أوروب حتى بلايف ويك أبغت ستاخن سرحنا ماتي اسمع أنتو لي صحفو لي كومنت أفتح حتى كحاتتن كله دما بحبار كوينا سلنسرحو كومنت እንዳጽሐፍኩም ሳይ ከተሳተፉ ትኽእልኹም ስለዚህ ከም ጽቡቕ ኮይኑ ስለዝረኸብኩ የኮም ገይረሎም መጽየ ዘለኹ ማለት እዩ ስለዚህ በሓባር ኮይና ናብተን ሕታት ክንከይድ ቁርብቶም ኣርባዕተ ሰብ ብለን ኣሎ ቁርብ ሰባት ክሳብ ዝኣቱ ወይ ቁርብ ንጸንሕ ማለት እዩ ኮመንት ጻሕፉ ለይ ምናልባት ስማዕ እንተ ደኣ ኣሎ ኮይኑ حراي قصيلنا هاوس اوف قام بزحلفه مدب ወይ ከዛحلفه ክፋል ሃውስ ኦፍ ጋም ዛዕባና ኢምፔራቲቭ ሂምና ነርና ማለት እዩ ብዙሓት ሰባት እውን ኣብቲ ኮመንት ጽቡቕ ጽሒፍና ነርና ብጣዕሚ ጽቡቕ መልሳት እውን ይምለስ ነይሩ ሎሚ ከዓ ብእንክን ጅምሪና ማለት እዩ ሕጂ ነግረ መንገደይ ክልቴና ኩላትና እንዳመለስና ኮመንት እንዳጽሓፍና ንኺድ ማለት እዩ ትግዜና ክንጥቀመሉ ስለዘለና اوكي كادرا اريات صحيف قال لي الله اوكي قاعد حنصنعكم نافتن حتات كنكيدينا مجمرتا انتي تبل نيره ماريا كوماداش بيتا بيتاش داش بيتا بيتاش بنيمن غيرنا نسرحيا إلنا نيرنا مالتي بنيمن غيرنا نسرحيا إلنا نيرنا مالتي يسمع له دمسي سمعت له يسمع له ول نصحفوا لي حجي نيمن زبل زولو أبزي بزي أجرنا بإمبراتيف مالت تأزاز مالتي نانيرنا مالتي بقدامي سلازي نيمن بناي نيمن جرنا نسرح يا زي حجي ماريان تاع حنت سبع حجي ماريا إزان تدا أخوينا ندو مسايز الله سب دو يبلا له مالتي سلازي ماريا دو يبلا سلازر له تايكو خوني نيمست دو كيلو زغباني اتدون اتي استن يطفو الى نيره سلازي انتاي كمصيو نيم اوكي دحان تفتات كلهم صدم حجي نيم بيتديتاشه ابلا حجي انتاي وسديو اتتاشه إلنا نزاربا لنا مالتي نيم بيتديتاشه نبلا لنا مالتي زيا كلاتنا صبو سريحنا يكون كون تسفا يقبر ولا انت ردياتنا تكون تسفا يقبر حجي ابنا يدون تايو كل غزي اتي استي زنبره እሱ አጥፊና እቲ ዱ ዝብላ አጥፊና እንታይ ጥራሕ ነምጾ እቲ ብዘይቲ ኤስቲ ዝነበረ ኒም ጥራይ ንገብሮ ማለት እዩ ኦኬ ጽቡቕ ስማዓሎ ኦኬ ከም ካልእቲ ዝነበረት ካርሎስ und ፒተር ትብል ነራ ካርሎስ und ፒተር ሕጂ ክልተ ሰባት ማለት እዮም ንክልተ ሰባት ሲ እንታይ ክንብሎም ደይልና ቀሲልኩም ተዛረቡ ክንብሎም ዓው ኣይትበሉ نبلوم على مالتي أو أي تقول أنت رأيك نبلوم كنا نخلط السبات أنتينا نبلنا ثم إيا إلنا نزاربهم زنبرنا كلت يوم سبات سلزخونو أبنا إياخ أنتي كون شبرشت سلزنبرة كم زلوتي إيا زبل وكاتي سوبيكت نسوت راحنا نطفو أمبر خلص قد اللي يقولون أنتي كتكون يا مالتي شبرشت شبرشت بيته nicht so laut إلنا نزارب spricht bitte nicht so laut نولوماتي كارلوس und Peter spricht bitte nicht so laut إلنا نزارب مالتي زعجي comparative ويدما تأزاز كم تأزاز جرنا نزارب وزاربا مالتي كم كاليتي سارة داش سامي bitte das بشتك حجي سارة نسامي كتبو إنا نزاز لنا مالتي سارة نسامي كتبو نزاز لنا مالتي سلازي سارة كم دو جرنا نقلت لنا ناي geben كاتايك كونيا gibst du نبرت gib bitte gib Sami bitte das Besteck gib bitte gib Sami nimm Sami gib Sami bitte das Besteck نبلا مالت يو كم دي أبدي زنبرت دما هير دافيد حجي هير داويد بلنا زولو أبزي ناي أخبروت جرنا نخنصرحو مالت هير داويد بزولو
ናይ ኣኽብሮት ጌርና ንሰርሖ ማለት እዩ ስለዚህ ሄር ዳዊት holen Sie bitte das Paket holen Sie bitte das Paket ሕጂ ከም ሕቶ ገይሩ ቀርባ ኣሎ ማለት እዩ verb ብቅድሚት መጽእ እቲ subject ኻኒ ብድሕሪት holen Sie bitte das Paket ኢልና ንምልሶ ማለት እዩ ስለዚህ ከምዚ ጌርና ንምልሳ መበል ኣብ ኢ ዘላ ንከይድና ናይ ኢ ድማኒ ኤስን ናይ ኤስን ዝነበረ ዱ ኢስት ኢና ንብል ሕጂ ኩሉ ግዜ ስለዚህ ታ ኤስ ቲ ኣጥፊና እንታይ ክኾነ ፊሊ ኤስ ኒት ሶ ሽኔል ንብሎ ፊሊ ቅልጥቅልጥ ፊልካ ኣይትብላዕ ንብለልና ማለት እዩ ኤስ ኒት ሶ ሽኔል ኢልና ንዛረብ ወይ ከዓ ንምልስ ማለት እዩ ኣብ ናይ ሮበርት ተማን ልክዕ ከምኡ ማለት እዩ ክልቲኡ ከምኡ እዩ ግን ብናይ ዛይን ጌርና እስከ ንስራሕ ዛይን ናይ ዛይን ኣብ ዱ እንታይ ይቕየር ዱ ቢስት ኢና ንብል ኣብ ናይ ዛይን ግን ቢስት ዘይኮና ንጥቀም ወይ ከዓ በቲ ኤስ ምጥፋእ ዘይኮና ፍሊፕ ዝበለት ሕግ እንታይ ትኾን ኢልና ነርና ዛይ ቢተላይዘ ንብሎ ማለት እዩ እንቅጽልና ኣለና ኤግዛምፕል ወይ ከዓ ባይሽፒል ዛይ ቢተላይዘ ኢልና ንምልሶ ማለት እዩ ድሕሪኣ ዘላ ዳሽ ቢተ 5 ሚኒትን ሰሙ ይብላ ኣሎ ሕጂ ናይ ቫርተን ከዓኒ ዱ ቫርተስት ዝነበረ እቲ ዱን ኤስቲ ኣጥፊና እንታይ ንብል ቫርተ ቢተ 5 ሚኒትን ሰሙ ኢልና ንዛረብ ማለት እዩ ስለዚ እንታይ ትኾን ቫርተ ኤ ከም ዘለዎ ምክንያቱ እንታይ ኢልና ነርና ኣብቲ መጀመርታ ንዝክሮ እንተደኣ ኮይና ኩሎም ቨርብን ብዲ ወይ ከዓ ቴ ዝጅምሩ እንተደኣ ኮይኖም ኩሉ ግዜ ኤ ንውስኸሎም ኢና ኣብ መወዳእታ ኢልና ነርና ማለት እዩ ካብኡ ዝተበገሰ እዩ ሕጂ እዚ ቫርተ ንብል ሕጂ እዚ እንተን ዕዮ ገዛ ዝነበራ ማለት እዩ ናይ ዝሓለፈ ግዜ ስለዚ ናብ ናይ ሎም መዓልቲ ፕሮግራም ከይድ ናይ ሎም እውን ብዛዕባ ኢምፐራቲቭ እዩ ናይ መወዳእታ ናይ ኣይንስ ኢና ናብ ኣስባይ ገፅና ኢና ንኸይድ ዘለና ስለዚ በዚ ኣገርና ናይ ኣይንስ ክንውዲና ማለት እዩ ስለዚ ናብ ኢምፐራቲቭ ባይሽፒል ከይድና ብሕጂውን ሕጂ ብዚ ቨርበን ሒዘ መፅእ ኣለኹ ሓደ ክልተ ቨርበን ሒዘ መፅእ ኣለኹ ብዚ ናይ ፋርን ሄልፈን ኤሰን ኔመን ሚትኮመን ሽራየን ቨርደን und sein ሕጂ እዚ ኣቀዲምና ስለ ዝረኣናዮ ከም ምድጋም ክኾን ይኽእል ግን ክንፈልጦ ስለ ዘለና ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ፋሃረን ታዩ ምዝዋር ምኻድ ሄልፈን ምሕጋዝ ኤሰን ምብላዕ ኔመን ሙሳድ ሚትኮመን ምስ ምኻድ ማለት እዩ ምሳኻ ከይድ ከሎ ሰብ ሽራይን ሙጫጭ ቨርደን ሙኻን ኢልናዮ ነርና ኢና ዛይን ከማን ሙኻን ቨርደን ሕጂ ናይ መጻኢ ናይ ስኩንፍት እንዛረበሉ ቃል ማለት እዩ ስለዚ ብሓባር ኮይና ሕጂ ክንሰርሕ ኢና ኣብዱ ኣብ እያ ኣብዚ ወይ ከዓ ቪር ሕጂ ኩሉ ግዜ ኣብዚን ኣብ ቪርን ኢምፐራቲቭ ክንሰርሕ ከለና ሓደ ዓይነት እዮም ዝወስዱ ኣብዚ ኣብ ቪርን ማለት እዩ ኣብ ክልቲኡ ከምኡ ስለ ዝኾነ ከዓኒ ኣብዚ እንታይ ይኸውን ኣሎ ማለት እዩ ከምዚ ከም ቪር ብሓባር ገይረ ኣምፅዮ ኣለኹ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ዱ ኣብ ናይ እያ እዚ ቪር ኣብ ኩሎም እንታይ ከም ንኸውን ወይ ከዓ ብከመይ ከም ንገብሮ ኢና ክንሰርሕ ማለት እዩ ኦኬ ኣብ ናይ ፋርን ኣብ ዱ እንታይ ይኸውን ሕጂ ኮመንት ንጽሓፍ ያው ኮመንት እንዳጽሓፍና ንምሃር ኩላትና ብሓባር ማለት እዩ ዱ ኣብ ፋርን እንታይ ይኸውን ኣብ ፋርን እንታይ ይኸውን ተራ ኢምፐራቲቭ ናይ ትእዛዝ ክንገብር ኮይና ፋርን ዝነበረ እንታይ ይኸውን ዱ ፌርስት ዝበሃል ኣብ ናይ ዱ ማለት እዩ እቲ ኖርማል ዛትስ ክኸውን ከሎ እንተዳኣኒ ኢምፐራቲቭ ክንገብር ኮይና ግን እንታይ ክኸውን ይግባእ ዱ እንታይ ንገብር ንጽሓፍ ኮመንት ናይ ሓደ ክልተ ሰብ ተሪኤ ክቕፅል ኮመንት ንጽሓፍ ዱ ፌርስት ያ ፌርስት እንዲ ግን ኣብ ናይ ኢምፐራቲቭ እንታይ ይኸውን ሕጂ ንኣብነት ቀሲልካ ዞር ገናው ካድራ ኣርያ ብጣዕሚ ፋር ያ ፋር ትብሎ ማለት እዩ ፋር ቢተላይዘ ላንግዛም ሬታ ላይዛ ፋር ቢተላንግዛም ትብሎ ሕጂ ሽነል ዝኸይዳሎ ኮይኑ ትናትካ እቲ ምሳኻ ዘሎ ንኣብነት መኪና ልዙር እንታይ ትብሎ ፋር ቢተላንግዛም ትብሎ ማለት እዩ ከምዚ ሽፕሪሽ ቢተላይዘ ዝበልናያ ቀደም ኣቢልና ልክዕ ከምዚኣ ፋር ቢተላንግዛም ኢልና ንዛረቦ ማለት እዩ እንተዳ ክልተ ሰባት ብብሽክለታ ዝኸዱ ኣለዎ ኮይኖም
أزيوم تدا زنوت ويك أزيوم زغويون تدا ألو كوينهم أنتي نبلهم كسول ويك عاولكم ما يتخدوا كنبلهم تدا كوينا أبناء إياه أنتي نبل لكع خمتا تا سوبيكت ريات تقول زبالنا فارت نبلهم فارت بيت nicht so schnell نبلهم مالتي فارت بيت nicht so schnell إلنا نزاربهم كلتا سبات مزخون خامالتي سلازي كم جا قران خيد أبناي زي ناي فير كأن خيد أبناي زي ويكا ناي فير كمي جيرنا نسرحو ناي زي ويكا ناي فير ناي نحنان ناي سخوم ناي أخبروتن كمي جيرنا نسرحو كأن نرى مالتي سلازي عون كومنت تصبح خباهم انتهي لنا نصحف ناي زي ويكا ناي فير بإمبراتيف جيرنا ناي فارن انتهي لنا نصحف يا حجي قلنا فارن يا ريشتيك فهرنزي حجي اتي سوبيكت مقار لاي كومزولون دي كرو دلي فهرنزي وكاني فارن فير إلنا نزارب مالتي حجبزي ات سوبيكت اينو تفونين افتنا يدون امنا ايان زلزلو كلتيو انتاين قبرئنا قلنا فهرنزي بعبي كادر حجي تازي بعبي ترحن صفانبر بتعام تصبغت ملسي مالتي سلازي فهرنزي وكاني فارن فير إلنا نزارب مالتي إذا حجي امناي زي امناي فير حادث لزخونة فهرنزي وكاني فارن فير نبل حجي أبنا هيلفن كأخن كيدينا دو أبنا هيلفن تاخد كونيا دو حج لزلنا كومنت مساعدة تساعدكم كيلو مالتي تجزينا متفوز يترفو كلاتنا حبيرنا نسرحيو مالتي حجي ناي هيلفن أبدو انتا يخون ناي هيلفن أبدو انتا يخون نصحف ناي هيلفن أبدو انتا يخون يا هيلفس جن بإمبراتيف مالته بإمبراتيف أب ناي هيلفنسي أب إمبراتيف حجزن كله حدث ندو مساي نزول سب بناي دوسن ويكاني بناي مزنا سلازوغان انتهي إلى زارو حجزن دو هيلفس تميا أيبلوني تايبلو جنا هيلف بتعمل صبوق كادرا يا هيلف ميا بيتا الكازارو جي حجزن بجهات ولو مات هيلف ميا بيتا هيلف هيلفست زنبرة تي اس تي كلتي أطفئة ولا تسوبيكت دو أطفئة هيلف ميا بيتا إلى يزارب بخير مالتي هيلفن أب إيا أنت دا أخوينو خنتايك خوني أب إيا أنت دا أخوينو خاني هيلفت ريشتيك يا لم بتعم صبو هيلفت حجي كم زولو تي إيا هيلفت ميا زنبرة تي إيا تي وكات سوبيكت أطفئنا ترى هيلفت ميا إلنا نزارب مالت إيو أبزي ويدما أب فير أبزي نياخبرو ويك أب فير نحنا أب نولو لجزيخة انتايلنا نزارب هيلفن زي ميا ويدا هيلفن فير إنن إلناون نزارب مالتنا هيلفن كم زولو تشتام وورد ويك تشتام فيرب كم زولو يو زمت مالتيو ناي إيسن أبدو انتاي يخو ناي إيسن كا نائسن أبدو أنت يخون جزير مبحبار كنا سراحين بدو حرو يشرو ذات سالنا بتم ذات سكاني ندات بلنا نكيدنا مالتي إيسن تشرح هذا كليبتا كومنت خطبية
ናይ ኤስን ኤስን ዱ ታይኸውን ኤስን አለ ናይ ኤስ ገና ኳድራ ኤስ ኢልካ መሊስኪ ሕጂ ኤስን ዝነበረ ዱ ኢስት ዝነበረ ቲ ኤ ዝነበረ ናብ ኢ ይቕየር እቲ ኤስ ቲ ዝነበረ ከዓ ነጥፍኦ ኢልና ነርና ኣብ ኢምፐራቲቭ ማለት ስለዚ ኤስ ቢተ ላንግዛም ኢለ ክዛረብ ይኽእል ማለት እዩ ኤስ ቢተ ላንግዛም ኢልና ንኣብነት ንዛረብ ማለት እዩ እንተ ኣብ እያ ወይ ከዓኒ ኣብ ናይ ክልተ ሰባት ወይ ክልተ ቆልዑት ኣለዉ ንበል ቀሲልኩም ብልዑ ክብሎም እንተ ኮይነ እንታይ ይብሎም እያ ከም ዘለዎ እመፅእ ናብ ናይ እያ ኣቐዲምና ዝረኣናዮም ማለት እዩ እያ ኤስት ኣብ ኤስት ማለት እዩ እቲ እያ ዝብል ደሎ ነጥፎ ጥራይ እቲ ኤስት ግን ከም ዘለዎ ነምፅኦም ማለት እዩ ኤስት ቢተ ላንግዛም ኢልና ንዛረብ ማለት እዩ ኣብ ናይ ዚ ወይ ከዓ ናይ ቪር ተደኣ ኮይኑ ክልቲኡ ከም ዘለዎ እመፅእ ኤስን ዚ ቢተ ላንግዛም ኤስን ቪ ቢተ ላንግዛም ኤስን ዚ ቢተ ላንግዛም ኢልና ንዛረብ ማለት እዩ ሕጂ ከዓኒ ኣብ ናይ ንሄመን ሕጂ ኣብ ናይ ንሄመን ኣብ ዱ እንታይ ሕጂ ኣብ ናይ ዱ ቁሩብ ክትፅሕፉ ዝፅበ ዘለኹ ምክንያቱ ቁሩብ ፍልይ ዝበለት ስለ ዝኾነት ኣብ ናይ ዱ ማለት እዩ ሕጂኦምና ኣብ ናይ ዱ ሕጂ ቁሩብ ፍልይ ስለ ዝበለ ቁሩብ ክትሳተፉ ዝደሊ ዘለኹ ማለት እዩ ስለዚ ናይ ንሄመን ኣብ ዱ ከንታይ ይኸውን ሓደ ክልተ ክፅብእ ማለት እዩ ኣብ ናይ ንሄመን እንታይ ይኸውን ንሄመን ኣብ ዱ ብኢምፐራቲቭ ከመይ ጌርና ንሰርሖ ውሰዶ ክብሎ እንታይ ይብል نغير سكا كادرا بتاعم صبو نيم نيمستو دو نيمست زنبرت است دون استينات فينا نيم بيتا إلنا نزارب مالتيو أبنا إيا خاني كم زلو نيمت زنبرة نيمت يخون مالتيو نيمت بيتا ميت الكحجي تزارب تخيل مالتيو نيمن كأب زخاني كم زلو أبنا زي ناي فير كاش جرابلون نيمن زي ودا نيمن فير إلنا نزارب مالتيو ሕጂ ኸዓኒ ኣብ ናይ ሚት ኮመን ክንመፅ ኢና ማለት እዩ ናይ ሚት ኮመን ሕጂ ብዙ ከነስተውዕለሉ ዘለና ሚት ኮመን እንታይ እዩ ትረንባርን ቨርብ ትረንባርን ቅድሚ ሕጂ ርኢናዮም ነርና ኢና ትረንባርን እንታይ ከም ዝኾኑ ስለዚ ናይ ትረንባርን ቨርብ ሚት ኮመን ዘሎ ኮመን ሓደ ቃል እዩ ሚት ከዓኒ ሓደ ቃል እዩ ማለት እዩ ስለዚ ትረንባርን ቨርብ ኣብ ትረንባርን ቨርብን እንታይ ዓይነት ወይ ከዓ ከመይ ጌርና ኢና ኢምፐራቲቭ ንሰርሕ እዚአን ሕጂ እስከ ብሓባር ኮይና ንስራሓያ ማለት እዩ ናይ ዱ ኣብ ዱ ሕጂ ሚት ኮመን ዝነበረት እንታይ ኢልና ንምልስ ሕጂ ኮመንት ፃሓፉ ኩላትና ንሳተፍ ማለት እዩ ወላ ሓንቲ ጌጋ ኮ ሽግር ዝበሃለውሉን ተጋጊና ንእረም እምበር ወላ ሓደ ዝመፀና ነገር ክሳብ ዝሃለዋ ዝመሰለና ነብል ምናልባቶም ድሕርኩም ናብዚ ፕሮግራም ዝመፃኹም ክብርታዓኩም ይኽእል እዩ ግን ምፍታን እውን ፅቡቅ እዩ ክንፍትን ኣለና ጌጋና ክንእረም ማለት እዩ ስለዚ ናይ ሚት ኮመን ንስራሓዮ ያ ሄኖክ ዱ ኮምስት ሚት ፅቡቅ ኣለካ ዱ ኮምስት ሚት እንዲ ዝበሃል ሕጂ ኣብ ናይ ኢምፐራቲቭ እንታይ ኢልና ነርና እቲ ዱን እቲ ኤስቲ ዝብል ዘሎን ክልቲኡን እንታይ ንገብሮ ንድምስሶ ኣብ ዝሓለፈት ክፋለይ ከምኡ ኢለ ኣቢለ ነይረ ማለት እዩ ስለዚ ይዕርያ እምበር ፅቡቅ ኣለካ እታ ዱን እታ ኤስትና ጥፋያ ጥራሕ እምበር ብጣዕሚ ፅቡቅ መልሲ እያ ዘላ
زحج صيفك زلها نورمال زاتست اوكي هنوك سمعان تلالها خونكا كلتيو تي سوبيكت تخطف له امنا ايا خاني يا كومت ميت زي يكون كومت ميت طرحات بالمالتي ስለዚህ ዳሕን መልሰን ናይ ሚት ኮመንት ትረን ባርን ቨርብ ስለዝኾነ ፅቡቅ መሊስ ከላ ኮይኑ ቁጥራይ ተንዱ ኤስቲን ጥራይ ደምስሰን ምክንያቱ ኣብ ኢምፐራቲቭ ኢና ዘለና ሕጂ ናይ ኢምፐራቲቭ ኢና ንዛረብ ዘለና ናይ ኢምፐራቲቭ ተዳ ኮይኑ ሕጂ ኣብ ዱ እንታይ ክብል ኮሚት ጥራይ ማለት እዩ ከምዚ ሙሉእ ዛትስ ምዝራብ ኣየለናኒ ገናው ካድራ ፅቡቅ መሊስኪ ኮሚት ኢልካ ጥራይ ትውድኦ ትዛትስ ማለት እዩ ሕጂ እዚ ሱብጀክት object verb object ዝበሃል ኣየለናን እዩ ኣብ ከምዚ ማለት ኣብ ኖርማል ዛትስ ያ subject خليك verb ኣብ ካልኣይ ፖዚሽን እቲ object ኣብ መወዳእታ እዚ የድልየካ እዩ ሕጂ ግን ብዛዕባ ኢምፔራቲቭ ንዛረብ ወይ ናይ ትእዛዝ ኮማንድ ንዛረብ ስለ ዘለና ኣየለናን እዩ እቲ subject object ኢልና ንዛረቦ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ዱ ኮሚት ኢልካ ጥራሕ ትኸይድ ማለት እዩ ኣብ ኩሉ ትእዛዝ ተመሊኡ ወይ ከዓ ወዲኡሎ ማለት እዩ ኣብ ናይ እያ ከኣኒ ከም ዘለዎ ኮይኑ እንታይ ክትከውን ያ ማለት እዩ ንቐፅላ ፅቡቅ ሄኖክ መሊስካ ያለ ሓጂ ፅቡቅቲ ኣብ ናይ እያ ወይ ኣብ ናይ ክልተ ሰባት ተደኣ ኮይኖም ከዓ ንኺድ ኢልካ እንተዳ ተዛረቦም ኣለካ ኮንካ ንኺድ ብሓሳብ ኢልካ ተዛረብ ትረአ ኣለካ ኮንካ ኸ እንታይ ኢልና ነብል እዚኣ እውን ፅሓፍዋ ምናልባት እዘን ትረምባርን ቨርብ ኣገደስቲ እየን ምክንያቱ ኩሉ ግዜ ብዙሕ ጌጋታት ኣብ ከምዚ የጋጥሚ ስለዚ እውን ንኺድ ወላ ሓንቲ እታ ናይ ኮመን ንፈልጣ ኢና እታ ሚት ንፈልጣ ኢና ማለት እዩ ስለዚ ንቐፅላ ሚት ኮመን ብያ ወይ ከዓ ንክልተ ሰለስተ ሰባት ብዛዕባ ሚት ኮመን ገይረ ከም ትእዛዝ ኣምሲለ ክዛረቦም ከለኹ እንታይ ይብል صحفوا لي ميت كومن يا زي كومن ميت ناين زي كومن ميت حجي بزي ابتالي حير كان قديم كان لها بيا غير كسرحه زي كومن ميت زي حجي كم تزاز يكونن ويكون بإمبراتيف يكون تنزاز صحيف كيازن لها يعريا جماعتلن دحن كبلكا جنسو أبناء زيو حجة أبناء إياه ويك أبناء كل تسبات كوينهم بدو يا بأخبرت الأخوين تبعها جن بإياه بناي ناي أخبرت يكون جيرا نعناي سخون كلتيهم نعناي بزولو الجزية انت تايبل دحن خيل بحبار كومت ميت ولو ماتي حجي يا كومت ميت مش بهالنيرو እቲ ያ ዝብል ወይ ከዓ እቲ ሱብጀክት ነጥፎ ማለት ኣብ ናይ ኢምፐራቲቭ ወይ ኣብ ናይ ኮማንድ ወይ ከዓ ትእዛዝ ማለት ስለዚ እቲ ሱብጀክት ስለ ዝጠፍእ ኮምት ሕጂ ብዚ ሓደ ሰብ ተኮይኑ ኮሚት ጥራይ ይብሎ ክልተ ሰብ ተኮይኖም ግን ኮምት ሚት እቲ ቴ ይውስኸሉ ማለት እዩ ኮምት ሚት ኢለ ይኸይድ ማለት እዩ ያ ብሩኽ ፅቡቅ መልሲ ኮምት ሚት ኢልና ንምዛረብ ማለት እዩ ኮምት ሚት ያ ገናው ኤለን ብጣዕሚ ፅቡቅ ኮምት ሚት ኢልና ንዛረብ ማለት እዩ ስለዚ ፅቡቅቲ መልሲ እያ ዝምለስ ዘሎ ማለት እዩ ኣብ ናይ ዚ ኣብ ናይ ቪር ከዓ ንምፃእ ማለት እዩ ኣብ ናይ ዚ ኣብ ናይ ቪር ናይ ዚን ናይ ቪርን ከኒ እንታይ ንገብር ኦኬ ኣብ ናይ ዚ ኣብ ናይ ቪር ኣብ ናይ ሚት ኮመን እንተዳ ኮይኑ እንታይ ኢልና ንዛረብ መሊስካ ነርካ ሄኖክ እዚ ኮመን ሚት ዝነበረት ጥራይ እገማጠላ ማለት እዩ እቲ ቨርብ ኮመን ዚ ሚት ሄኖክ ብጣዕሚ ፅቡቅ መሊስካ ኣለካ ኮመን ዚ ሚት ኮመን ቪር ሚት ኮመን ዚ ሚት ወይ ከዓኒ ኮመን ቪር ሚት ጂ ቪር und ዚ ሓደ ዓይነት ስለ ዝወስዱ ኢና ንገብሮ ዘለና ማለት እዩ ሽራይን ሙጫጭ ንኺድ ሽራይን ናይ ሽራይን ዱ እንተዳ ከድና እንታይ ክኾን አይቶች ክትብሎ እንተዳ ኮንካሲ እንታይ ንብሎ ወይ ከመይ እንታይ ኢና ንዛረብ እስከዚ ኣኻ ናይ ዱ ኻን ንጽሓፋ ሕጂ ተዋሓደ እቲ ቀዳማይ ክጽሕፉ ለይ ስለ ዝደልየ ዝብል ሰላማዊት ኮመን ዚ ሚት ያ እታ ዚ ጥራይ ብዓቢ ክጽሕፍ ያለኪ በር ጽብቕቲ ኮመን ዚ ሚት ሕጂ بعب صحفي عليكي مهنياتو ناي أخبروت سلزغونة مالتي
تزوي كوينا بنيشي غير كازل ترى كوينا يا اخت كون يا تكون خاني اي صحافي نيميت مستوي نيرنا سلاز بعد غوريا بروخ جنو صبو ملسي دبيست بيست هنوك دانك قرب كحجزوكم تسفاي قبر حوات اوكي ناي شراين كنكيدنا بروخ مليس كالها شراي بيتن نشت ايتوجد شراي بيتن نشت إلنا نزارب مالتي شراي بيتن نشت إلنا نزارب ناي ايه انت دا اخوين خاني نخلت قلعتنا امنت ويكلت زوغنا زوجت اليوم انتاي لنا نزاربهم ها شرايت بيتن نشت شرايت حجز فلاليو انتايو تراي تي نوسخول اكل انت لا نستوعلو لنا اخويننا مالتي ترايتي نوسخولو علنا مالتي شرايت بيت نيشت تيلكا نخلت سبات تبلالها شراي بيت نيشت تيلكا حد سبت رايو مالتيو نايزي ناي فير كاني شجر يبلان اتا فيرب كم زلاتا تي انفينيتي وي كاتي شتام فيرب بكم زلوو يمص مالتي سلازي شراين زي بيت نيشت إلنا نزارب مالتيو سو شجر يبلون بدحريا ناي فيردن ابدوغه أبدو انتاي يخون ناي فيردن كاني نرأى ناي فيردن انتاي يخون قلنا بروح في شرايط سيل كالها من ايا مالتيو شرايط صبو ملسي فيردن انتاي يمتص أبدو إلنا فيردن انتاي إلنا ينيرنا كمز مخان وكافي يعني فوتور ويكاني سكنوفت نمتص زحبر حجي ولا اباسيف فيردن نتقومو لينا منالبات سو ابناي اسفاي كورس كنمهارينا ግን فيردن مات نمتص زحبر ويكان نمتص خاديا تخونو ነገር زحبر قالي مالتي ስለዚህ ናይ فيردن كاني نخيد اوكي بروخ ፍጹም ورد تراي اتا اي وسخلا مهنياتو انتاي سلمنتاينا اي وسخلا زلنا انتاي لنا نيرنا دي und تي زودو انتدا كوينوم إلنا نيرنا مجمرتا مالتي كل غزي دو إلنا إلنا نيرنا مات حجي اب دو فيرس ندي بزي ግን اب ناي امبيراتيف كمصو خولو ورد يخون مات ورد بيتنش زو غوز تولا جناب كمز ايتون حجي ابجا قرب تفليا مالتي ولا عاد بتا فيروس قال عين السرحنا ورد بتنيسو نقولنا ابنت مالتي جي كمز اي تكون قليل كات زارب كلها مالتي ورد تخون قلنا وكادرا مليس كلها بروكون مليس كلها مالتي صبو ملسي امنا يا خاني انتي كخوني كم زلوو كمتا كم حجي نفلتا وردت تراي تخون مالتي وردت نيشو وردت إلنا نملس مالتيو صبو نايزي ناي فير كاني كم زلوو فردن كم زلوو مصي مالتي فردن زي فردن فيا بيتنشزو إلنا نزارب مالتيو سلازي امناي مبل شامريت زلا زاين تايلنا نيرنا زاين مالت مخان مالتي مش زاين ترى مخان كوينو حجي اسك زاين نتا زاين بمتا غيرنا سرحه أبدو يا زي فير انتي تخون زي أخا كلاتنا سرحة حجي أفتن هاوس أوف غاب زنبرا ويفتح يغزا زنبرا نايزا حلف سومن وردي سرحنا يا إنا جن نسرحين بحبار دو تردين أنا يلوان كنفلت دو أبزاين تايخون إمبراتيف كونتر أكوين بيست سلاماويت بيست اللي كهالخي أيقونة مالتي حجي قرب أبا دي حركة أتي خلق مالتي أقدمنا ونسرحنا نيرنا زاين أب إمبراتيف كنسرحن كنا ناي فردن ناي زاين قرب غير اللو مالتي بيست أيقونا نخيد ويكاني أب إيا خمان بزايد أيقونا يغريتا أب زي خمان بزينت أيقون حجاو فلالي مالتي سلازي فلالي أقداسنة هالون فوتو زاي قلناو كادرا بتاعم صبو زاي بيتن نيشت زو نعم أيتخون بجاها كمزي إلكا كزارب أب اتلو للغزي ندو بيستري كوننا نولو زاي بيتلايزة تولاجي كسبل ويكاني تحت الكا تزارب
ويدما انت دا قسيلو ازيو زاي بيت لاوت تولو عوبل بجها تولو مالتي زاي يبحال ابدو سلازي ناي زاين اقداس سلازو قونا اب يا شجر يبلون نفوطينا يا زايد إلنا عم حج أبنا أي حج كل زين تايو السبجكت ترايز في زولومبر تي كله كم زولوي زايد يا زايد نبل مالت حجي إيدن زاين زي أبي مالت يا زاين زي أي ترداتن أبناي زي فير ديازلا أوقات خويناون أي كونتن توسخلال لاتكي حانتي وورت مالتيو حانتي بوشتابوي كاكال هكا الفابيت بروفتصم زاي غناو أبناي دو زاي يخون صبا الله أبناي يا زايد يخون أبناي زي und wir كم أبناي زي und wir انتاي كنبل علنا زي حجين ملسا أبناي زي und wir انتاي نبل ناي زاين imperativ زي أنا ملسا حجي حجس قس بيلكم تزاربوا قبل ترى أكوين تايبل قس بولو كلهم ترى أكوين ني أخبرت ها كزارم ترى دلي تايبل زاين لايزة أي كونتن زاين لايزة أي نبلنا بروح زاين الكان اللخا أي كونتن فتناس كأوروب حجي دارجا قريب ياخا كوميتات يا زلا جن قرب جي زاين ترايزي كونت نخيت قرب قبل خلي زاين مهنات ايه نوسخ لاينا زاين زي بيتن نيشت laut seien sie bitte nicht laut seien sie seien نوسخلا amongo i amongo en der lamalt seien يهون seien sie bitte leise seien sie bitte laut إلنا نزارب مالتي ስለዚህ ተረዲእናኹም ኮና ተስፋ ይገብር እዚ ሕጂ መሰረታዊ ከኣቲ ግሩንድ ላገ ናይ ኢምፐራቲቭ ማለት እዩ ኢምፐራቲቭ ከመይ ጌርና ንሰርሕ ዝኾነ ከምቲ ኣቐዲመ ዝበልኮ ኣብ ዝሓለፈ ክፋል ኣየድልየናን እዩ ከምዚ ሙሉእ ዛትስ ክንሰርሕ ገለ ኣየድልየናን እዩ ማለት እዩ ከምዚአን ጌርና ብሕፅር ዝበለ ኢምፐራቲቭ ወይ ድማኒ ናይ ኮማንድ ወይ ከዓ ናይ ትእዛዝ ሓሳባት ከምዚ ጌርና ንዛረብ ወይ ከዓ ከምዚ ጌርና ነብል ንፅሕፍ ማለት እዩ ስለዚ ዝኾነ ሕቶታት ተልይኩም ክትፅሕፍሉ ትኽእሉ ኢኹም እዚአን ተንቨርብ ሒዘን ድመፃኽሎም መዓልተን ቀፂልና ድማ ብዛዕባ ገና ኣለኒ ብዙሕ ኣብነታት ኣለዋኒ ክንቅፅልና ማለት እዩ ምናልባት ከይነውሓና ንቐፅል ሕጂ ኣብዚ ነንብብ ብሓባር ኮይንና sagen sie Mose und Sarah dass sie draußen spielen sollen ሕጂ ኣብዚ እንታይ ኢና ክንብል ማለት እዩ ኣብዚ ምናልባት እዚ ዳስ ዝብል ኮኔክቲቭ እንታይ እዩ ምናልባት ኣብ ኣስፋይ ክንመሃሮ ኢና ሕጂ ከምዚ እዚኦም መላግቦ ኢልና እንፅውዖም ቃላት እንዲዮም ከመይ ዓይነት ፎርማት ወስዱ ወይ ገለገለ እንታይና ክንርኢ ዳሓሪና ክንሪኦ ኣብ ናይ ኣስፋይ ማለት እዩ ኣብ ናይ ኣስፋይ ክንርኢና ሕጂ ብኡን ክጅምር ማለት እዩ ካብ ዝመፅእ ዘሎ ሰሙን ሕጂ ግን ከም ኣብነታት ኮኾነና ኢለ ሒዝዮ መፅዮ ዘለኹ እምበር ከም ኣይትደናገሩ ማለት እዩ ዝዳስ ዝብል እንታይ ንመዓሲና ንጥቀመሉ ክነምፆ ኢና ግን ከም ሓሳብ ኩሉ እንታይ ከም ዝኾነ ክንርኢ ኢና sagen sie Mose und Sarah ንሙሴ ንሳራንስ እንታይ ይበሎም dass sie draußen spielen sollen እንታይ ማለት እዩ draußen ንሙሴን ንሳራን በሎም ደገ ፃወቱ ከም ዘለዎም ዞለን ከዓኒ ሞዳል ቨርብ ኢልና ሪእናዮም ነርና ከምዚ ኣብ ደገ ክፃወቱ ከም ዘለዎም ንገሮም ሕጂ እስከ ብምንታይ ጌርና ንስራሕዮ ብኢምፐራቲቭ ጌርና እስከ ንሙሴን ንሳራን ኣብ ደገ ይፃወቱ ኢልና ንዛረብ ቁርብ እስከ ፈትንዋ እምበር ከም ባይሽፒል ክነግረኩም ማለት እዩ ካብ ሕጂ ብድሕሪኡ ስለ ዘለኒ ኤግዛምፕል ወይ ካብ ባይሽፒል ብkom ንሰርሕ ማለት ሕጂ እንታይ ይብላ ኣለዎ ንሳራን ንሙሴን ደገ ንክፃወቱስ ንገሮም ماشي ሕጂ እንታይ ይብሎም ሕጂ
ሙሴን ሳራን ክልተ ሰባት እዮም ክልተ ሰባት ስለ ዝኾኑ እንታይ ክብሎም እየ ብናይ እያ የኽብሎም ማለት እዩ ንስኹም ንዝብል ወይ ከዓ እያ ዝብል እዩ ክመፅእ ማለት እዩ ናይ ሽፒለን ከዓኒ እንታይ ይኸውን ያ ሽፔልት ምሽ ያ ሽፔልት ቴ ጥራይ ንወስኸሉ ነርና ስለዚ እንታይ ክኸውን እዩ ማለት እዩ ሽፔልት ድራውሰን ንብሎም ሽፔልት ድራውሰን እንተኢሎም እዚ ኩሉ እዚ ዞለን ድራውሰን ሽፒለን ዝነበረ በዚኣ ሽፒልት ድራውሰን ገይረ ይዓፅዋ ኣለኹ ማለት እዩ እዚ ሕጂ ናይ ኢምፐራቲቭ ወይ ከዓ ናይ ትእዛዛዊ ብትእዛዝ ጌርካስ ምትሕላፍ ወይ ከዓ እቲ ሓበሬታ ምሕላፍ ማለት እዩ ሽፒልት ድራውስ እንተኢልዮም በዚኣ ገይረ እታ መልእኽተይ ኣመሓላሊፈያ ኣለኹ ነዚኣ ኩላ እዚ ዞለን ድራውሰን ሽፒለን ኣብ ክንዲ ዝብሎም ሽፒልት ድራውሰን እንተኢልዮም ኪዱ ደገ ተፃወቱ ዝብሎም ዘለኹ ማለት እዩ ስለዚ ብዘገድሰኒ እንታይ እዩ መጀመርታ እታ ቨርብ እንታይ እያ እታ ቨርብ ሽፒለን እያ እንታይ ዓይነት ሱብጀክት እዮም ከዘለውኒ ክልተ ድዮም ዋላ ንሓደ ዋላ ስናይ ኣኽብሮት እንታይ እዩ ንሱ እዚ ሕጂ ሙሴን ሳራን ክልተ ሰባት እዮም ስለዚ ሽፒልት ብእያ ጌርና ንሰርሖ ሽፒልት ድራውሰን እዛ ድራውሰን ከዓ ደገ ተፃወቱ ንብል ኣለና ማለት እዩ ስለዚ ምናልባት ዛት ስንውሕ ስለ ዝበለ ከደናግረና ይኽእል እዩ ግን ቀሊል እዩ ማለት እዩ ስለዚ ብሓባር ኮይና ካብ ቁፅሪ 2 ዘለዋ ንድሕሪት ብሓባር ኮይና ሕጂ ንስራሕ ከም ቀደምኩም ኮመንት እንዳፅሓፍና ማለት እዩ ኦኬ ብድሕሪኣ ዘላ ዛገን ዚ ማርያ ዳስ ዚ ላይዘ ሽፕሬሽን ዞል ሕጂ ብዝደገድሰና እንታይ እዩ ሽፕሬሽን ላይዘ ክትዛረብ ከም ዘለዋ ማርያ ከንታይ እያ ሓንቲ ኣሰብያ ዱ ኢና ንብለና ሕጂ ናይ ዱ ጌርና ልክዕ ከም ተቐዳሚት ኣብነት እስከንፅሓፋ ምናልባት ፈትኑ ምናልባት ጌጋ ክንጋገን ንኽእልና ሽግር የብሉን ከም ዝበልና ቀዲምና ላይዘ ክትዛረብ ከም ዘለዋ እስከንንገርእ ኢምፐራቲቭ ጌርና ዛገን ዚ ማርያ ንማርያ ሲ በላ ቀሲላ ክትዛረብ ከም ዘለዋ ንማርያ ቀሲላ ክትዛረብ ከም ዘለዋስ ንገራ ወይ ተዛረባ ብለን ንብሎ ሰብ እንታይ ኢለ ይፅሕፍ ንመልሳ እንታይ ኢለ ይፅሕፍ እስከ ሓደ ክልተ ኮመንት እንተዳርየ ክንቅፅል ንኽእልና ማለት እዩ ስለዚ ከም ደልኩም ናይ ሓባር ክስታይ ስለ ዝኾነ ፅቡቅ ኮይነ ረኺበዮ ከምዚ ጌርና ብሓባር ከይድና ክንሪኦ ምናልባት ግዜ ክወስድ ይኽእል እዩ ግን ትምህርቲ ዘይኮነ ግዜ ኣብ ካልእ ከንሕልፎ ከማን ማለት ከም ሓቂ ስለዚ ትምህርቲ ስለ ዝኾነ ኣገዳሲ እዩ ብሓባር ኮይና ንሰርሖ ማለት እዩ ስለዚ ዋላ እቲ ግዜ ተነዊሕ ሽግር የብሉን ዲያሞ ንቐፅል ዚ ላይዘ ሕጂ እታ ቨርብ ኣብዚ ሽፕሬሽን ኣላ ቁርብ ክሕግዘኩም ሽፕሬሽን እያ እታ ቨርብ ዘላ ኣብዚ ማርያ ከዓ ሓንቲ ሰብ እያ ሕጂ ናይ ዱ ጌርና ንዛረብ ማለት እዩ ናይ ዱ ናይ ሽፕሬሽን ከዓኒ ኣብ ዱ እንታይ ይቕየር ክንፈልጦ ኣለና ሽዑ እታ ዱን እታ ታስታይ ተምፅን እስከ ብሩኽ እንታይ ኢልካ ንለኻ ሽፕሬሽን ላይዘ ኦኬ ንቐፅል ዛይን ዚ ሄኖክ ኒኒ ሕጂ ዛይን ዛين كتب لا يتقرني همانياتو شبريشن يا زلا تا فيرب أبزي بتا فيرب جيرنا حاجة تا فيرب أتقدسنا تا فيرب أبز زلا فيرب مالت إت أكشن مالتي بزعما مزرابينا نزارب زلنا زي زول جلس بحال زولو مودال فيربيو حجي كم زلو وا إلو زحبرن زولو إت زول فيرب جنتاي شبريشن سلزي ناي شبريشن بإمبراتيف جيرنا نسرحيو أبناي من السوبيكت أبناي ماريا ويكا أبناي دو مالتي سلزي بروك أبيلك الله خحجي أبزي أنت هنا نرى مالتي تصبغ إخا بيلك تا إيه ترى خوش كلا بقدميتن تا إي زلا تا إيجر كلها إي كون الله ما تخمز أبزي أزلا جي شبريش لايزة نبل مالتي حجي أبزي دو شبريشت استي زنبرت دو شبريشت زنبرت تا استي أتفينا تا دو أتفينا إنا تشبريح نمت عزلنا مالتي سلزي أوكي هايلة نتايلك الله هايلة شبريشت يا تاتي حجي قرباتي خيال لها كلتا سبات تتولون تا إيجر كازلها إيه أتكون سلزي أيكون مالتي شبريح لايزة شبريح حجي شبريشت زنبرة تا استي راح ندفع شبريح لايزة شبريح بيتا لايزة إلنا
نزارب مالتي سلازي أبزين تاي تزخبرنا زولو تشبريشن أبدون تاي وسد طفت خاطا استعمال شبريح لايزه بروخ بتاعم صبو يا شبريح لايزه صبو ملسي مليس كالها مالتي بروخ ناب كاليت كين كايدينا مالتي ناب كاليتي زاغن زي سارون نسارون سي بلا داس زي اين نويس كلايد كاوفن زول يجيب فيرب نتاعلنا مالتي فيرب نتاعلنا بزي كاوفن Das sie ein neues Kleid kaufen soll. حدش كدان كم زلوا نسارون نقرا. سلازي إتا كاوفن يا زلا سارون كا لك حمزة ماريا حملات صنحنا دو يا مالتيو. سلازي كاوفن أب دو انتاي يغير حجب زي أوروب كنستوعب لا زلنا نقرا لا. تاي نبلا. كاوفن تاي نبلا ناي كاوفن أب دو انتاي تغير باقيرنا حجين خيدسك قرب تردياتنا حجي كبرت عنا بهرياوي ترديهمني كبرت عنا بهرياوي جن إذا حج زبرت عنا زلو حج انت لا فليتنا كنفوتينا مالتي بحجاي كبرت عناني تعلام انا خان هون فوتو سلازغونه ولا جيجا انت لا تصحيفكم شجر زلو ايكونن مالتي سلازي نخيت بحساب كوينا ابزي حج تابر متهلاتنا منالوات حبري قيور كلون صبو غير متردانا نيرو كاوفن አላታ verb مالتي كاوفن አላ ኣብ ናይ ሳሮን ካ ሓንት ሰብያ ስለዚ ኣብ ናይ ዱ ጌርና ክሕግዘኩም ቁሩብ ዱ ጌርና ስራሕያ ማለቲ ናይ ካውፈን ኣብ ዱ እንታይ ይቕፍ ኢሽ ካውፈ ዱ እንታይ ይኸውን ኣባኻ ቁሩብ ክንተዓራሪን ዘለና ነገራት ኣለዋ ካውፍ ክላይድ ብሮክ ጽቡቕ كاوف كلايدا قرب جن دحن تي ارتيكل جلجلة توصلها مكرت مر يا تصبق الله كاوف حجي كاوف ein neues Kleid كاوف دوخ ein neues Kleid ولا حاجة نعملت كدان دي باللي لا تشجر كان بالنا أبنا سبيت خاتون ولا تكبسي قد اسمها كدان زي باللي جلجلة كان تحسب كاوف دوخ بيت ein neues Kleid تبلا ماتي كاوف doch bitte ein neues Kleid kaufst. Kaufkleid, kadrat subu. Kauf neue Kleid. neues Kleid. Neues. Man hat Kleid. Das Kleid ስለዚ ወስድ ኩሉ ግዜ ነይ ከጥራ ሓሳይት ብለን ካፍ neues Kleid ምክንያቱ እቲ ክላይድ እንታይ ዓይነት ኣርቲክል ወስድ ንግረ መንገዲ ማለት እንታይ ዓይነት ኣርቲክል ወስድ ዳስ ኣርቲክል ከም ዝወስድ ብኸመይ ይሕብር ኣለኹ ገሊፀ ነይሩ እዛ ቀዲመ إذا AS وسخلامات أين تدايله أين حجي ناي دير كون خل حجي يا أبز حجي أكوزاتي سلزوهنش جروبلن جن زيد كلايد زي داس كم زوسد بخمي كو قول سيخل نويس داس كم زوسد بنويس مال سلزي نوي كلايد ترايلنا كنزارب هاي نخل أين نويس كلايد وكان نويس كلايد لون كنزارب نخل مال سلزي أبناء كاوفن أب إمبراتيف أبدو كاوف كنبل نخل ويكاني أبزا براكيت اتين زلو هزا انتهايا مالتيو كاوفة ون كبهال كالي مالتيو سلازي كلتيو جيغا يكونن كاوفة إلنا كنو سخلا نخل زا اي ويون كي كنو سخلا نخل زبز حق زي خمان كاوف إنا نبل نبر كاوفة دارغا أي بهال جن كلتيو كونيعي مالتي جيغا يكونن سلازي صبو ملسي مليس كالها مالتي كاوف تاكلايد قرب الروا في und bestimmte Artikel etina eti declination ወይ adjective declination ኢልና ገሊጽና ዝነበርና ሱኻኒ ንግረ መንገድና እንዳተጠቀምናሉ ንኺድ ማለት እዩ ብሩኽ ፍጹም ካውፍ ein neues Kleid ganz genau ጣዕም ጽብቕቲ መልሲ መሊስ ካለኻ ማለት እዩ ብሩኽ ጽብቕቲ መልሲ ስለዚ ክቐጽል እየ ማለት እዩ ካብዚ ብድሕሪ እትመጽእ እንታይ ያላትና ኣብዚኣ sagen Sie den Kindern sagen Sie den حجي sagen Sie den Kindern ስለምታይ den ኣሎ ንግረ መንገድና ዳቲቭ ማለት እዩ ናይ sagen ዳቲቭ ስለዝኾነ den Kindern sagen Sie den Kindern ለለኹ dass sie nicht krank werden sollen ተንቆል ንገሮም ነቶም ቆልዑት den Kindern ሕጂ እንታዮም ሓደ ኪንደር ማለት ቆልዑት እዮም ኪንድ ሓደ ቆልዓይ ኪንደር ካኒ ቆልዑት እዮም ዳቲቭ ስለዝኾነ ኪንደርን ዘሎ
ስለዚህ ነቶም ቆልዑስ ንኸይሓሙስ ንገሮም እብለና ኣሎ ማለት እዩ ምናልባት ስታይ የብለኩም ኣሎ መስለኒ nicht krank werden sollen nicht krank werden sollen እብለና ኣሎ ማለት እዩ ስለዚ sagen sie den Kindern nicht dass sie nicht krank werden sollen ስለዚ እታ verb ኣብዚ እንታይ ያላትን ናኣተገድሰና መጀመርታ ኣብዚ werden ኣለና እቲ adjective كأني كرانكيو سلازي بزي فردن جرناسك أبناي بلورال وكا أبناي يا سخوم إلناسك نسرحها مالتي يا حاجة قلال رينا نيرناينا أقدم سي فردن سي أبدو أب يا زي فير انتا يغير فردن رينا نيرنا مالتي سلازي تدا تحيركم زاعتكم تزيها لهم كلاتنا رينا سلازنا ورنا قروب بسكن نفتن فردن يا تا فيرب أبزللا السوبيكت خاني بزحاتيهم سلازي إيا نسخوم نانولنا نسخوم أيتحموم بك أيتحموم كتحموس يقولكمن نولا معناتهم قولت سلازي بفردنن بإيا نجرنا نسرحيا بإيان بفردنن تا verb فردن verb فردن علني كيندرن كأني تنقلعت نتنقلعت يكبلو سلازي كابل تسلستن لعل سلازخونو نسخوم يا ولو مالوخ ماتي يا sollen nicht krank werden مالتي يا sollen nicht krank werden يا ريت sollen قايل نريد werden ab يا انت يغير يا sollt nicht krank werden krank ክትኮኑ ወይ ክትሓሙ ኣይ ክትሓሙስ የብልኩምን ንብላለና ማለት ስለዚህ ክትሓሙ የብልኩም እንተዳ ንብላለና ኮይና እንታይ ኢና ክንብል ዘለና ንመልሳ نغيد نملسها حدا خلت انت رات مليسن كقصي نقيله Sie werdet nicht krank. Genau. ንስኹም ክትሓሙ የብልኩምን ወይ ከዓ ክትሓሙ የብልኩም ihr sollt nicht krank werden ክንብል ተዳ ኮይና ማለት እዩ ክብረት የማነ werdet nicht krank genau ሕጂ werdet nicht krank ብጣዕሚ ፅብቕቲ ማለት እዩ werdet ሕጂ ወላ ሓንቲ ሽግር ብላን ያ ንስኹም ንብል ስለ ዘለና ናይ werden ኣብ ያ ክንታይ ንብል du wirst ich werde ያ እንተዳ ኮይና ክንታይ ንብል ያ werdet ስለዚ werdet nicht krank ንብሎም ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ፅቡቕ መልሲ ማለት እዩ ክብረት የማነ ብሩክ ፍጹም ዚ verd ቁርብ ይዕርያ ወይ ተማሂር ካላትኩም ተስፋ ገብር እዚኣን ሕጂ عوت تيوب فردت يعني نشت كرانك حجي صبق اللها صبق زلها جن إتا سوبيكت مسحف أيل لنانيو أبناي إمبراتيف تقوين مالتي أب إمبراتيف إت سوبيكت مسحف أيل لنان فردت يا نشت كرانك ليكون كا فردت نشت كرانك تأيا أتفايا مالتي كادرا فردت نشت كرانك جناو فردت نشت كرانك صبق مليس كالها بروح فتصم فردت اي وسخلا دحر دي مناتو دي كتيلنا اي نوسخولنا نيرنا فردت نيشت كرانك كنا يطرح وسخلا امبر بروخون صبوق مليسكايا اللها مالتي سلازي قصلينا بتا خاليت زلا حتو زاغن زي دين ميتشن تن غورازو وكاتنا والد ناشتو مالتين نعنس نغرن تاناتولن داس زي يا سيمر auf Reumen sollen نتي ناتن كفلتات نتناتن كفلي كتريو خمزلون نتن ورازوت ويكا نتن دك انستيون اشتو مالتيو
ንገረን ብለና ኣሎ ታይማቲዚ er sollt er Simmer aufräumen ናትክን ሲመር ከተጽሪኦ ክትገላለክን ንምባል ማለት እዩ ስከነዚያስ ብትእዛዝ ጌርና ንኸይድ ሕጂ ብዝ ከነስተውዕለሉ ዘለና ቀሊል እዩ ምክንያቱ aufräumen እንታይ እዩ aufräumen ኢልና ዘለና ምልዓል ማለት እዩ aufräumen እንታይ እዩ ሕጂ ትረንባረን auf በይኒዩ räumen በይኒዩ ማለት ሕጂ aufräumen ትረንባረን verb ስለዝኾነ አባ ክንጥንቀቕ ኣለና ካልእ ኻኒ den Mädchen ዛገንዚ den Mädchen እዚ ዳቲቭ ስለዝኾነ በር ሓንቲ ሜዲሽን ኣይኮነትን ዳስ ሜዲሽን እዩ ዝወስድ ሓንቲ ነራት እትኸውን ዛገንዚ den Mädchen መልና ነርና ዳስ ዚ ኣብዚ ኸማን እዚ ኸይሕብረና ኣሎ ብዙሓት ከም ዝኾና ማለት እዩ ረዲኹምኒ ስለዚ ዞለን እውን ነገርና ኣሎ ወላ ሓንቲ ሽግር የብሉን ብዙሓት ከም ዝኾና ማለት እዩ ስለዚ ብዙሓት ከም ዝኾና ልክዕ ከምዛ ናይ ቁፅር 4 እያ ማለት እዩ እያ ብእያ ጌርና ክንሰርሕና ማለት እዩ ጥራይ እቲ እያ aufräumen ኣብዚ ኣብ እያ ካንስኽን ኣብ ንብለሉ ግዜ እንታይ ይፅሓፍ እሳ ተገድሰና ማለት እዩ ስለዚ ኣኻ ንስራሕ እያ ኣጆም ቀሪብና ኢና እዚአን ተራ ተረዲእናና ቁርብ እዚአን ድግምግም ተቢልኩመን ፅቡቕ ገይሩ ከም ዝርዳእኩም ተኣማምን እየ ማለት እዩ ምክንያቱ ወላ ሓንቲ ካልእ ትርጉም የብሉን ጥራይ ምድግጋም ወይ ከዓ እቲ ተመላሊስካ ምርኣይ ጥራይ ዘገድስ ወይ ከዓ ምንባብ እዩ ዘገድስ ማለት እዩ ስለዚ ኣኻ ንስራሕ እያ aufräumen ኣብ ናይ እያ ወይ ከዓ ንስኽን ኣብ 2-3 ላዕሊ ዲሬክት ምስ ንዛረብን እንታይ ይቆየር እንታይ ይቕየር Ich räume mein Zimmer auf ንብል du räumst እንታይ ይኸውን ኣብ እያኸ ኣብ እያ እንታይ ይኸውን ንኸይድ ክልተ ኮመንት ሰለስተ ገለ ተሪኤ ክቕፅል እየ ማለት እዩ ሕጂ ቁሩብ ማለት ንዓና እውን ቁሩብ መሕሰቢ ክኾነና ስለ ዘለዎ ቀስ ወይ ከዓ ቀልጢፈ ዘይምልሶ ዘለኹ ኩሉ ግዜ ክንሓስብ ከለና ርእስና ፅቡቕ ስለነስርሖ ድሕሪኡ ክንርስዖ ይንኽእልን ማለት እዩ ስለዚ ኮመንት ፃሓፍለይ ወላ ሓንቲ aufräumen ካብ verb እያ سوبيكت خاني كم زاق دمر قصر بعت تصنحت يا غيرنا نخسرحو كالو لحنت يبلان ساطري مالتي ترمبارن مخانخا كنتنقق علنا كم تقدمنا 100 كومن اللي زنبرنا مالتي كالو لحنتي زفل ነገር يبلون نسرحها räumt ja Zimmer auf صبو كادرا تعم صبو نغيد صبو ملسي كادرا مليس كالها كبرت نالبات املاوت هيتصحف انتخون räumt euer Zimmer auf جيتا يا غير كازلخا انتا يوسو ناتن سلازنبره اير غير ولو مالتي اير سيمر زنبره ناتن مناتو نعيت زاربن زلا ناتاتن تبلن سلازنبرت مالتي جوزي افتناي possessive pronomen ወይ ካፍትናይ ዋንነት pronomen ንሪኦ ዝነበርና አው ኢና ሕጂ ንርኢ مالتي ሕጂ አፍትናይ possessive pronomen አፍትናይ possessive pronomen ተዳሪኢናዮ ንዕን ተዳ ዳይሬክት ዛረበለኹ ወኮይነ ናትክን የዝብለን እንበር ናታተን አይኮንኩን ዝብል ማለት እዩ አኑ ናይ ተዓርላን ጽኒ ሓቂ räumt euer Zimmer auf ናትክን ይኻት ብሎ ይረትል ካለኻ ናታተን ኢና ንብል ዘለና ማለት እዩ ሕጂ እቲ ካልእ ሰብ ክዛረበን ከሎና ዓይ ናታተን ንኽጽሪኦ ንገረን ኢልኒ ጽቡቕ እንተዳ ከይደ ኣነ ንዕን ዳይሬክት ዛረብና ኣለኹ ግን ናትክን የዝብለን ማለት እዩ räumt euer Zimmer auf እቲ ክፍልኽንሲ ኣጽሪኦ euer تقول مالتي إير أيقونن إير جناو بروح فتسوم räumt euer Zimmer auf جناو richtig تعم تبغى من السكال لها بروح räumt euer Zimmer auf بالتعمي تبغى تملس هلا مالتي بدحري زمت زاجنزي إما sagen sie immer, dass sie sich die Hände waschen soll.
የማስ ኢዳ ክትሕፀብ ከም ዘለዋ ንገራብ ላሎ ኣማን ሞጎስ ሪምት ረሲመር ኣውፍ ያ ሕጂ ቁርብ ዕርያ እታ ኤእምሮት ክትፅሕፊኻ መስለኒ እምራውት ጌርካ ኣለኻ ርዮም እታ ኤቲውን ጌርካ ኣለኻ ኣይኮነትን ተኣሪማ ኣላ ሮይምት ረሲመር ኣውፍ ትብል ማለት እዩ genau ሕጂ ተመሊሰ እዛ ግን እዚአማ ደስ እዚ ዲሄንደ ቫሽን ዞል እዚ ሕጂ እንታይ እዚ ሪፍሌክሲቭ ንብሎም ማለት እዩ ንናታ ናይ ገዛ ርእስታ ራው ክትሕፀብ ከም ዘለዋ ንገራብ ለንሎ ሕጂ ኣብዚ እንታይ ኣለኒ እቲ ቨርብ መን እዩ ቫሽን እዩ ሽግር የብሉን እሳ ከኣኒ እንታይ እያ ኤማ ከኣኒ ሓንቲ ጓልያ ማለት ንኤማ ስለዚ ነዛ ጓል እዚኣ እሲ ኢዳ ክትሕፀብ ከም ዘለዋስ ንገራብ ለንሎ ስለዚ በኣን መስራሕያ ዱ ማለት እዩ ዱ ኣብ ናይ ቫሽን እንታይ ይኸውን እዚኣ ከዓ ንስራሕያ ማለት እዩ እዚኣ ከዓ ንስራሕያ ቫሽን ንሕፃብ እዩ ዱ ኤማ ዱ ክንብላ ኢና ስራሕያ እዚኣ ድማ ናይ ቫሽን ንክድ ንስራሕያ ሓደ ክልተ ኮመንት ረኺበ ወይ ከዓ እንተ ኣንቢበ ክምል ብሎክ ሜክ ክቅፅል እየ ማለት እዩ ስለዚ ዳርጋ ናብ መውዳእና ገፅና ስለ ዝኾና እዚኣ ንስራሕያ ማለት እዩ Andiamo? Bruch wascht die Hände. ሕጂ ሓንቲ ጓል ስለ ዝኾነ ዱ ኢና ንብል ዘለና ማለት እዩ ኣብ ናይ ዱ ሕጂ እንታይ ክትከውን ዘለዋ እታ ትያጥፋያ ቫሽ ካድራ ፅቡቅ መልሲ ቫሽ ዲ ሄንደ ፅብቕቲ መልሲ ማለት እዩ ዓወት ቫሽ ዲ ሄንደ ቫሽ ኤስ ኣብ ጎዲላት ካላ ቫሽ ክትኮን ኣለዋ ኦኬ ክብረት ቫሽ ዚሽ ዲ ሄንደ حجت يزيش ومبالا يلكني أخو لفاش دي هندو كمزي تأزاز لزخونة مالتي تي رفلكسيف زبرنايو أبنا إمبراتيف أي قد سكاني مالتي سلازي فاش دي هند ترحيلنا نزارب مالتي حجي دي هند فاش حجي بزين تايلاني الرقم عنتو يزرقنايو اوبشنالي ويكازي كم اي كتوس خلو تغل موداتا ويون كي كتوس خلو تغل شجر يبلون كلتيو ريشتيك ويكا كلتيو قنع مالتي سلازي فاش دي هند إيدكي تحتسبي الكات زا مالتي سلازي زيوم يمتم إمبراتيف زبهالو زيوم يوم مالتي سلازي زخبركم تخطاتلتنا بتعامي تصبق زخنة تساتفون يرونا لهم مشت ولا ونصبق حاجزكم كون تسفا يقبر زنا إمبراتيف دارجة دوز حجزي معلتا وهوتنا نسمعه إيمانه وكأن تقامرلو سلازخانة كنفولتوا ويكن تقامرلو تعمل تصبقي ويكن دانا قريب لنا كمزي أبسق أتمنى مالتي سلازي كمزي إلنا ون أفتنا حكي أفتنا أنت كمزي تات كم إمبراتيف قالك نزارب كيلنا تصبق زخونة ملكة كمزي نافتي قامتهم فتنتنا زبلومات يافت زروا سلازي تصبقي بتعامل إمبراتيف أقداسيو كل جزيلار غازوز حسب تقامر لإيو مالتي ونقرأ من قدي سلازي أينس بعوت ودينا يا علنا مالتيو سلازي أبزمت زولو مدهبي من هالبات نيشي فتنا كم فتنا مسيلك متس حيزف متس إيه
ማለት እዩ ናይ ኣይንስ መዛዘሚ ብድሕሪኡ ዘሎ ናብ ኣስፋይና ክንከይድ ስለዚ ናብ ዝለዓለ ቁርብ እናላዕልና ንከይድ ስለ ዘለና ኩላትና ከምቲ ቀደም ቅድም ፅቡቅ ኬና ዝነበራ ከምኡ ክንከይድ ተስፋ ይገብር ማለት እዩ ስለዚ ተሳትፎኩም ብጣዕሚ ዘመስግን ሕጂ እውን ዝኾነ ርእቶ ተሊኩም ወይ ከዓ ክንገብሮ ወይ ንስኹም ካባይ ትደልይዎ ነገር ተሊኩም ፀገም የብሉን ኮመንት ፀሓፉለይ ብጣዕሚ ደስ ይብለኒ ማለት እዩ ከምዚ ኢልና ማሕበር ክንሰርሕ ክነብል ክንዓብን ከለና ማለት እዩ ስለዚ ክቡራት የሕዋት ንሎም መዓልቲ ክገድፈኩም ማለት እዩ ቁርብ እዚአን ደጋጊምኩም ክትርድእወን ይላዎ ማለት እዩ ዝኸበርኩም ኣሕዋተይ ስለዚ ናይ ሎም ምሸት ኣብ ዘለኹምዎ ብሩኽ ለይቲ ኦኬ ብሩኽ ብጣዕሚ ይቕኒየለየ ኣነ እውን መስግነኩም ብጣዕሚ ተገዲስኩም ምምፃእኹም ማለት ስለዚ ከምዚ እንዳገበርና ክንከይድ ኢና ኣገዳሲ ሕቶታት ኣብ ዝረኽበሉ ግዜ ከምዚ ክንገብር ክንፍትንና ማለት እዩ ስለዚ ኣብ ዘለኹሞ ሰናይ ይምነየልኩም ማለት እዩ